واجہ من پہلی لوٹوں، من دمان تولوں یک گپی بجنوں۔ جان بفرمایید، بفرمایید۔ واجہاں دلگوش، یک گزارش من چہ سہل تپاکی اوپار گپتگ ات۔ بگوشوں کہ ای گزارشی بابت۔ سلام علیکم واجہ۔ مئے چم روک بیتاں کہ باز چون سال ء رند شمئے قدم مئے میتگ مسیت ء کپتاں۔ واجہ برات براتا بلوٹی ہر جا ہر کجا شت کنت۔ واجہ گوریچ، منی خیالا تو واجہ بالاچ ء شہد و شکلیں گپاں تلویزیون ء اشکتگ، تہ ہمے سبب ء یاتگ۔ بلے واجہ دلگوش، اے منی چک منی ہمراہ ایں۔ شی ہما چک ایں کہ واجہ بالاچ ء ورنائیں چک ء ہون ء گردن ایں۔ مروچی من آرتہ ادا اے دیوان ء، ہرچی واجہ بالاچ بگوشی ما حاضریں واجہ آئی دیما۔ ما پہ وتی دل ساپی آتکگیں۔ آئی واجہ بالاچ دست انت۔ زہما چست کنت، گردنے جنت، وتی بیڑا گریت یا کہ پہلی کنت و بخشیتی۔ باور کنے منی برات، گوں اے ہونا چند وہد انتی، نہ مہ زمین بوتا نہ مہ آزمان، شی ساہ روت یہ فقط و بس۔ نہ منی پہ، نہ، ہونے بدل ہونے۔ و یہ ناکو گوریچ چک چہ منی ورنائیں براتکو شرتر نہ۔ بے بیڑ، گڑا منی دل چون ہور بیتیں؟ چکاں، جنگ و شدتا ہچ کسا نپ نرستہ، کٹ نرسی۔ مرد مانی، مردانی نام مانیتیں۔ ناکو باران، ہرچی سردار دل میل ہما بکن۔ سردار، تو سرداری بکن۔ اے واجہ کارے کہ گوں زہم و کپن آتکہ، اللہ وتی گناہی قبول کتہ۔ تو واجہ، واجہی کن واجہ۔ اللہ گوں زہم و کپن مسیت آتکہ، وتی دل چہ زند شوشتہ، وتی اللہ میار کتہ۔ واجہ سردار، ہنو چیے کنے تو؟ زہمانا ہمے کہ محمد تئی نام چست بیت آسمانا درود و سلام۔ شاباش، شاباش سردار۔ جزاک اللہ۔ شاباش، شاباش، شاباش۔ بیا، یہ پلش شمبلا داته۔ ہا، یہ پلش اچھا وتی نیات؟ نه، وت ہما چوکو که زور چو عمل زور بو لیب جا، گوشی که ماتا بگندیتن، دیگه چوک گری شعر بی مدرسه توکا۔ انی گڑا من شی چی بکنو؟ شیا دیگه ببری، گوشی که حمل بکن، یک با صدا سیما یا۔ ہاو، گزارش ایمیل بکنو۔ آ، ہمشا۔ شر، اچھا ترا ہم دل سیاہ کتگی گون۔ ہنی تو ہم شمبل ہمکار بیتگی گون، ہاں؟ حالا چون کنه، شمبل این دیگه، هر کجا ما مجبور این دیگه۔ ما راست که تازه لوٹتن بریم گوش واجه روزکا بروتن شه طرف دوم جیره‌ای آنم گزارش گی۔ اما ای گزارش اینکه جوانه که باعث دو طایفه گو هم دیگه صلح کنن۔ ولی عجب جوانه موضوع ره شکار کرده۔ عجب جوانه۔ میگم ابراهیم، فکرشو می‌کردی گزارش یه خبرنگار ما باعث بشه دو تا طایفه که یک عمر با هم درگیر بودن صلح و سازش کنن؟ هم داشتم راجع به این فکر می‌کردم، میشه این گزارش رو به عنوان یه بخش ویژه خبری پخش کرد. نظرت چیه؟ برابر میری جان، فقط باید واجه مدیر کل بگن تو موافقه انت بیارن و این گزارش هم مشوجن تنظیم کنن که پخش بی. موافقت مدیر کل گرفتن هم گوش با. نگران نباش، هماهنگی اون با من. سلام علیکم۔ و علیکم السلام علیکم۔ ہاں شاہی، ژند مبے، زمینان آپ دات؟ ہے واجہ، آپ کمک انت، ہمک سال ہمے آپ نیم ساعت زمینان لپاشتہ۔ ہنو غیر ساعت محلے زمین پر نبو۔ واجہ گوئے متراپاں بے حساب کتابیاں بے قانون، کجا مارا آپ رسی پہ کشت کشاراں؟ تمامیں چاہاں بے قانونی انت۔ مردم حیران ہلاک انت کہ چے بکناں۔ ہاں واجہ ناکو باران، شما ملک کماش و شورا و مستری، چوش نہ شما ای رئیس و مستران بگندی، بگوشی ما چو بزگیں، ہمے سیتانی غیر قانونی متراپاں مارا چو بزگ کتہ۔ ناکو شانی دیما بگر مہل چوش کنہ۔ چو کہ شمی خیال ہے، یہ موتور و یہ چاہ درو غیر قانونی ہے نا؟ ناکو جان، اگہ یک برے یکش موتور آپی داتہ، آ واجہاں پہ چیر زمین لولہ کشیش کتہ، دگہ جاہش آباد کتہ۔ پہ ظاہر یک موتوری چند ہکتارش آنگو آباد کتہ۔ ادا ما بزگاں پہ چند کہ آپ محتاج۔ واجہ باور پہ خدا کن، می چاہ آپاں ہوش کن۔ پہکیں آپ ہم موتورداران کشن تو برن۔ واجہ یک نفری چنکرکیں زمینی آباد کن۔ ما کشاورز دیگم تمام امید ما چو زمین ہامین چنکی ہورمانین۔ می ما چو ڈگار ہوش کنت۔ باران جان، شما کہ شورای چیزانی، یہ کاران پد بجن ندروں۔ اگہ چوش ببیتیں، دگہ سال آپ پہ ورگ گیر نئیتیں۔ قیمت آپ بنزین نفت ہم گیشتر بیتیں۔ آپ درستانی میراثیں۔ لہتے گوشن بلکہ می پت و پیرانی بلکہ میراثیں۔ بلے نزاننت کہ آپ می دیمی چوک و نواسگانی ہم میراث انت کہ می دستا امانت انت۔ واجہ باران، اگہ کاری شمی دستا نبیت انت و نتونی کاری بکنیت، ہمے شمبل ء بگو گزارش نویسی تو راہ دانت انت، بلکہ ہمے مستران پسار بیانت و بتونن کاری بکنن۔ پچی من دیستہ یہ گزارش وتی کارا کنت انت۔ چہ کارے کہ شورای کت نکن، ملک سرپرستی کت نکنن، گو شمبلی کن؟ شما سرپد نبے بابا۔ شمبل پچی نتوان؟ شمبل وترا پیش داشت، وتی کارے کو، شمبل ای توک توانا ہا ناکو۔ باران تو گوشے، بالانچ گوریچ سول و سلاح دیگ و یک گزارشی کمیں کاری ات، شمبل ہوشکیں عقل و سسایی۔ واجہ شمارا شورا ضرورت نہیں۔ شمارا عرض پریات بی آئندہ برتی شمبلی گورا۔ چونکہ شمبل بہتر شمی کارا انجام داتے۔ شمبل بی عقلی۔ بی عقلیں مردما 40 وزیر زور مانے۔ شمارا کوہنڈ کنت ہمائی۔ مارا وت وتی مشکل مسائلاں گیر کتا، مارا وت دی کار ہستیں باز۔ او، منی حیال اش پدرد بو۔ تو چی گوشے؟ نہ، اوڑے پدرد نبی، شمبل آئی زاماس۔ من تو دودا سنگتی ہست، نزانوں تو مرتا زندگے، گوشی ٹیٹ بہ ٹیٹ۔ باور کن۔ ہنو برو وتی بچکان بگو، نو مسابقات استانی ایں، برا منی واہگ کہ تئی تیم برو۔ بگو زور بچکاسی، بلدش کن، ٹیٹش کن، ربط ہم بگو ٹیٹ بی، ٹیٹ۔ باور کن۔ شامبو پل، اوڑے ما ترا چند رند بگوشو کہ اینچو پریشان مبو۔ من چہ وتی بچکاں دلجماں برادر جان، دلجم۔ منی بچکاں ہر رندی کہ من برتگاں یک جای منش وژنام کتا، انشاءاللہ ادا ہم من وژنام کناں۔ استان و استانے، کشور و کشورے، تہ دنیای بچکاں اولا شامبو۔ واللہ۔ واللہ۔ پدا شمبل، تو کہ مشمی ایلے، کمتر بی چہ دگہ لیبا۔ چہ گلپ و ملپ و یه دگہ را دگہ۔ نوکیں لیبی، پاکن دوست بی۔ واللہ۔ واللہ۔ بچکان ٹیٹ کن۔ ارے ورا۔ ٹیٹش کن۔ میگم حاجی موافقی همین گزارش ساده روزگار رو که باعث صلح و سازش دو تا طایفه شد که یه عمر توی یه روستا با هم درگیر بودن، به عنوان یه برنامه مستقل پخش کنیم؟ بله، موافقم. آقای میری، وجود چنین نیروهایی مثل روزگار باعث دلگرمی ماست. حضور این نیروها در بین مردم باعث می‌شه مردم مشکلات خودشون رو مطرح کنن و انشالله بتونیم مشکلات مردم رو به وسیله رسانه حل کنیم. انشالله. اصلاً روزگار رو بگیر، من باش صحبت کنم. چشم. چہ مترپ، دوربینه، دوربین نترپه، دوربین نترپه۔ شمی معلم کجه؟ مروارد کجه؟ تو همه دانه۔ بو چونه شاگرد۔ الو۔ الو روزگار، سلام. ببین، من الان دفتر جناب مدیر کل هستم. داشتم با حاجی راجع به همین گزارش شما صحبت می‌کردیم. حاجی گفت که حتماً یه تماسی باهاتون بگیرم، ازتون تشکر کنم. گوشی، با خود حاجی صحبت کن. گوشی، گوشی، گوشی. الو، سلام علیکم جناب روزگار. حال شما چطوره؟ خدا قوت. داشتیم گزارش شما رو می‌دیدیم. کیت بارین شی چی گفت؟ بگو کیت؟ می همکاران چه صدا سیما واجه میری ات۔ بلے ای واجه که هنو من گونی گپ جت وت مدیر کل ات۔ چنکه چه من منتواری کته بزگ۔ گوشی تی گزارش سبب بوته دو قوم صلح صلاح کنه۔ باز گلم، باز۔ اللہ شکرت۔ شمبل جان، تو زانتہ ہر کس ہر کاری سرگیری بکن، تو آئی رندگیری بکن، اللہ جان، الم آئی مدد کن۔ ہنچے۔ من وت ہر کاری اللہ جان مدد تو لوٹتہ، منی مدد کتہ۔ بے شک۔ شمبل، منی پت گوان کہ کتہ کہ الم ایشپی بریں لوگش۔ شاہی نورس ہم حال بدہ کہ حتماً بیاین۔ من حیال انت کہ سری شریں کاران تو منی پت سک بھروسہ ای کتہ۔ خدا بکن، خدا بکن تی پت ہم بھروسہ بکن۔ میا میا انچو تو ناز کنے، میا میا انچو تو ناز کنے، مرچاں تو نیمون باز کنے، میا میا۔ الو، یائے یا نہ؟ ہاں، کجا زنہ؟ دوار دودا شام؟ اے کلام ہور۔ تو سر سبا دوار دودا چیے کنہ؟ من ہمی جوست تر کنوں۔ ہاں، بلکہ بچہ دوشی ہمو وپتگہ۔ نہ ندرم دل بشوت، تا گوہرام زندگیں، ای ہبران نی۔ زوتہ کہ بیای کاپہ کریچ۔ مروچی من الکاپیں گزارش گرگی ایں۔ چاروں ڈڈ بے یا نہ۔ باشہ؟ واشہ، زو کنے، اللہ میاری۔ من ہیچ مرکی نجتہ، من کجا برے تو؟ کجا قبرستانی من برے؟ تو بیا ماما جان، بیا مکن چو۔ چاری تے نادرا جاگ، تا ہچ نہ زنون لوگا، بیا۔ من ہچ نہ من با۔ سلام علیکم۔ او سلام علیکم، جوڑے ڈاڈ من ترو واشے۔ شکر یار شمبل جان۔ اپا کجا چو ترند و تیز روگے؟ تی برا مریض، منی ہبر ہچ نزوری۔ تو جوست بکے جو چون انت؟ وابو؟ واب کہ ٹیٹیں بچکے، چونکہ مہرون ہبر نزوری؟ ایش شمبلم یا۔ شمبل جان، من شر شر زانتیں، من چپ چاری زانتیں، من دراؤں یا نادراؤں۔ بابا، من دراؤں، نادراہ نہ، من کجا برے نادراہ؟ تئی شمبل جان، تئی برا من ہنچ دل سیاہ کرتن، نہ بہ زمین و نہ بہ آسمان۔ ہنو مریض ایں، نیلی برون نادراہ جا۔ تو یا چیزی بگوشی۔ خدا مکن، پچی چونکا چون انتی؟ اے نادم، ہنچو کہ مان بوتے لوگاں ڈگارکی چے ششت، جاگاہی ششت، ڈگاری روپت۔ ہنو نہ، ہنو اوشتاتکا واب کپی، نشتکاں واب کپی۔ نزانوں چون انتی۔ ہاں، گڑا رندا؟ ہچ شپان نہ واپسی تا سبا ہنچو نشتہ۔ ہنچو پریشانوں چے بگوشے۔ نزانوں چون انتی۔ ہنو مریضیں نیلی بنونی نادراہ جا۔ تو یہ چیزی بگوشی نادراہ۔ تو گوشے کہ ہنچین نادراہی کہ بری درمانگا؟ ہاں؟ دکتر بادن برو۔ کلام من بگیتیں۔ چوک ہنچین مریضی است، ہے دکتر نتون درمان بکن۔ بچہ من ترو، تو ہچ پریشان مبے۔ اے مرد وت زان چون انت۔ شی نادراہی نہ کہ تو وت دل پریشان کنے۔ آئی وت وت نادراہی زان، وت وت علاج ہن زان۔ ترا کار نیست۔ وت ہچ پریشان مکن۔ شمبل! برو، برو تو روگ تے یک جاہے۔ کجا روگ تے؟ برو، ہاں؟ من ترو، پہل کن تو۔ ما ہا کشی کم کہ تو بیداں۔ بیداں۔ منت واروں۔ من شر رکینت۔ ترا شر رکینت، ہاں؟ وابو۔ ہاں۔ مکش، برادر مکش۔ مکشوں؟ چی مکشوں؟ زن من چی کشوں؟ تو زانے چی گوشے؟ گوں من لیب کن، گوں درستاں لیب کنے، گوں من نتونے۔ من زاناں ترا چون انت، تو وت ہم زانے ترا چون انت۔ ترا ہچ تپے نہ گپتہ۔ مکش تو برابر انت۔ زانتے؟ شمبل، من مشوک دپ نہ کنوں۔ تو گوشے چی کشے، چی کشے؟ براتی پنتی ات۔ من ترا گوشت و تو ہشکت۔ ہنو رون تی مات دلجم کنوں۔ بلے مکن دگہ۔ من ترو من را گپ جت گونی۔ تو ہچ دل پریشان مبے۔ شی چوشیں نادراہی نہ کہ تو دل پریشان بے۔ این نادراہی وت ما وتی جان دیم بیچارگا۔ بلے لیب جاہ دیم دہ۔ ای چوند روچ کم کہ بلکہ چو جان کشک و لیمپ و لیتار بو۔ بلے ہنچو کہ چو نبو، بگو برو لیب جاہ۔ زن من لیب جاہ دکتر؟ چون تر بگوشم، من ترو لیب جاہ دکتر نی، بلے ای ورنانی درد و درمان لیب جاہ ہیں۔ پچی کہ زان چونے؟ لیب جاہ بیان ود من چہ پرمان ورزش کنم۔ ہاں، دیم دہ۔ شہر گوشون یک، اگر گوش کن گوشون۔ گوش ات۔ گریچ، مرچی چو وار ڈوکال ایدا۔ پچی؟ اوہو، شی صحیح نہ۔ تو ملک عالم شو ہچ صحیح نہ۔ بابا زگار چاہو چہ ہچ کنی۔ مشتری گراک پا گار بیگو زگار نے ملکا۔ زگار نی ملک شمبل۔ پدا یار جان یا تو دل ناچراگ وجہ کوش تیر کو کریس بعد بعد پہ من کواب پس، کواب۔ یاد کہ شارک تو یاد کہ مروچی پہ ترا شوق شوقی گزارش من در گیت کا۔ تو بیا چہ یہ یار جان وام گنگی گزارشی بگے، شنکا پہ مردم تاکہ مردم بزانہ بابا یہ واما مار کوش تیر کو، من دل سیاہ کتا ریش کتا۔ باز شوقی گپ۔ وام گنگ جان برابر کوتا۔ وام گنگی۔ فقط ہمشیگی بارہ و گپ۔ تو شمبل یا چیز تر گوشوں۔ اگہ تو ای گزارش گے ما شما سیل بے سنگتی منگتی شتا گڑا۔ لوٹے من شیر کنے۔ شمبل، شمبل کولیگم۔ بیا، شریں الکاپیں جوست پرس بگر، پدا ہامون چمگا شنکا۔ یار جان، نین سوکی کولیگم۔ او بیت دپ چاٹی چلوسی و دپار پیندی، مرچاں ہنچیں پوٹ و گوالائیں دروگ بندی کہ مردم سر کٹیا کگا۔ واجہ کریچ مرچی گنو کتگ بیت پتہ مس یاوت کارا۔ اچھا، سیاہو جی کجا؟ تو زگال یار تکنے، پکری، دروگ بندے۔ این دروگان ما راست کنیم، بله هنو نه. هنو گزارش، وام گندی باره و گپ بجن. بگیری، بگیری. برابر. بابا، تو چی برابر؟ تو ولی گوش دار، مدر چی؟ بچه شامل من دروغ بابا. بابا، تی دیم شطرنجی کنی، تی دیم تابلو کنی. تو بیا، تو بیا، بیا. من حرام، تی دیم من شطرنجی کنی، آسمانی رم که دیگه بر مکن. نین دینی تی. ہنچو کہ من جست پرس کو، دگہ گپا بجن. شری؟ نہ، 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 صبر کن. من شی جست کنو، بلی منی جواب بدہ. من نین دینو تو کرا، منی جست کنو، بلی منی جواب بدہ. گڑا بگیری تو. او، ڈے، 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 وام دئی وکو. وام کنوک بچہ جان. بچہ بیل ما شر کنو. چا گوش دار. چا زید ہمشان. چا زید ہمشان. بگیری. بجا بٹنا. بگیری گڑا. گیری اڑے. تو برابر ہے. ما آئی چا آپ تورسینے تو. اڑے جت بٹن. اے گرگ ما. وتی گپا بجا وام گنجان. بچار، شمبل، دودا، مردین چوک وام کن. مردین چوک پچی وام کن؟ پہ حامین. حامین. حامین مئے ملگزاری حامین. مئے امید حامین. مئے واہگ حامین. مئے ارمان حامین. مئے درو چیز حامین. واہ، غیر حامین واہ، چیا؟ واہ۔ اے بیل یار جان، تو اینچو دروگا حامین، حامین۔ چند سال تو مار گپتے داتا، یہ سال نہ، آ سال، آ سال نہ، یہ سال۔ تو ہر روز دروگ جاندم حامین۔ ہمیں مروچی تو مار گوشتا پتر زغال یاروں، پتر سیاوچ کی یاروں، میں کافا تعطیل، کجا تی زغال؟ من پتو زغال نیاروں؟ نہ، کجا تی زغال؟ من پتو اگہ مروچی شوق شوقیں زغالے چی ہوشت؟ من راضی کہ تو بیار۔ تو مروچی زغال، تو چہ کجا زغال یارے مروچی؟ چہ کجا زغال یارے؟ من پہ تو ہنچی زغال بیاروں تو بچار۔ نہ۔ دراج کیوں دیستا؟ ہاں۔ شوقیں، مرتا پہ زغال۔ کجی، چیا؟ کجی ہمی دراج، کجی؟ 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 ہاں۔ ہمیں دی۔ ہمیں ملک تو۔ بیاری، بیاری مروچی بیار زغال۔ بلے۔ بچا۔ زانے؟ ہاں، ہاں، ہاں۔ بلے، زانے، چہ تو، چی تو تعلیم نیمونہ، نیمونہ تو، نیمونہ کی؟ ہاں؟ شمبل، شما نزانی، اودا جنانی کو دیہانی جاہیں۔ جن؟ دگہ زغال من نیارتگا۔ چی ات گو تو؟ زانے چی گوشاں؟ گوشاں چہ قدیم ما ہمے درچک سرا بنا، گوشاں دیہان و جنان جاہ کتا۔ دگہ زغال من نیا۔ تو الم جنان جاہیں؟ ہیں؟ الم۔ شمبل؟ تو چی چی ہبر گوشی با مروچین؟ پادرے، پادرے مار پیش دار۔ تو ہم وت زغال بیار پہ کریچ۔ چست کنی بیاری تی۔ بیا۔ پاد دگہ۔ تو بیا۔ شر بیا تو۔ بابا تو پچی کہ گنو کشی، وہ چی پہ جن گاردی مروچی۔ تو ماری پیش دار۔ تو وتی کار کن، وتی کار کن۔ تئی ٹیم بچار۔ ہری تو پہ ما پالام نکو۔ دگہ گزارش ہے۔ واجہ۔ ہاں۔ دراج کمشی ہیں۔ پدا سیٹ بوتے یا نہ؟ شما گو یار جان دروگ بندی۔ اے ناتے۔ گیر تا پرا۔ گیر نہ درو۔ اڑ گیری۔ بل بچا ما شمار گوا۔ ہما گپ کریچ کاپے من گوا۔ چی ہستی؟ چی جنے ہے؟ اپا تو شان گریوگ بکن، شان بترسین، شان میل من گزارش گرو۔ چون انت ترا؟ بچ شما نہ اشکتا جن ہم اگر ببی ما آبادی نہ، پدر من نہ۔ ایجا جن چیے کن؟ من ہمی جست شما رو گرو۔ ہیں؟ و برو بدر ایک دیگه۔ ما یا تو گزارش بگیریم ندرو۔ چی؟ ما تنها؟ چی تی حالا ما هم بیایم گوی؟ ما واجه ما پچی؟ ما پکه کی بیایم، ها؟ بابا تو وام داره، بس برو چکری چی زگالی بده۔ شمبل جان هر بری چانچین جان گزارش گی۔ حالا من مزار پچی جینی چه پانٹ کا، ها؟ یار جان تو من پتے جواب دات کنے؟ اڑے ہو بے۔ یار جان۔ او یار جان، ترا بلکہ ترسی، گڑا مارا شمبل شانے پچ روم داتا کہ دارتا۔ تو نزانے شمبل آنگو ہزار کار ہے۔ سجے ملک کارمستر، سرمستر درو آئی ہمیں گزارش و نزان ہما دگہ چی ہیں، جست پرسان ودار کشگ ہویا۔ شمبل جان، برے کبلی گو۔ برے، برے ترا کار ہے۔ برے، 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 برے۔ ہاں، پہ تو چطور یہ شب ترس گپ سرا بھروسہ کو تو۔ کجا رو شمبل سی خبر مزوی بیا اگلی۔ وڑے شیو تو ترسے، تو ترسے یا نہ، من جست تر کنوں۔ یار جان ترسی؟ ہاں دیگه۔ تو باور کن یار جان ترسی؟ بده تو پر منا۔ دی منا۔ دی۔ زانے؟ ہمیں مروچی صبح، خو؟ تو جوس کن، یک را کریچ جوس کن۔ من کم کچو زب زب نہ اتوں۔ من باور کن، باور نہ کن۔ کندی۔ من ہمائیں دلگرانی من گپتہ، جو جان پروشی، جان گرانی من گپتہ، من نزانوں پچی۔ تو من جان دست جان۔ من حالا من تپوں، تپوں۔ دست در کن۔ چه تپی ترا گپتہ، چه مرضی ترا گپتہ یار جان؟ تو ہم ٹگیان نیلے، تو مار پچیا، چه قول قراری تو مار داد؟ قرار نہیں تو زگار چی بکنه؟ من گزارش بگرو۔ ہو، الان ترسیتے؟ خب بریم دیگه، یک گزارشی لوٹے ما بگرے۔ دیگه چی لوٹے بکنه؟ ترس چی؟ برے۔ بیای۔ برے نا، تو برے نا۔ انو بجن دوری ده، زگال برابر، برابر جنی که۔ جنو۔ جنی۔ وا، وا، وا۔ چی تو چه؟ توپ کپ سرا۔ توپ چیه؟ توپ، توپ بوته چی؟ بشه؟ اوه، دل پک تو کماره۔ آسمانی رب که توپ جن بوسا۔ گم بیای۔ دل باشتر که۔ دل پکش۔ دل پک۔ بل مزان توپ تو۔ بنی آدمه۔ هنی جن، جن، جن نیکو۔ دیم بچکو۔ پہ ٹوپ مردم چو شہرت بوت تو چو جہت ترس۔ یار جان تو شر نہ انت، جن جن نکنه تو۔ و بدرے یکی دیگه۔ اوہو۔ بچکن اوشتاتگ۔ سنگتاں، پارٹیاں، مروچی ما یک گزارش گرے ندرو۔ تیار ببی و گوں ما ای مدت بکنی، ما شما حشر مدت کنی، ما ای کنر دور دیں، یک گزارش گریں۔ شر؟ بلے گوشوں شان ٹوپ ایر گیجن بدیں بیل رواں۔ بابا جان، شما ٹوپ پکار؟ و برے ایر گیج دیگه۔ ایر گیتی کنی؟ ایر گیتی نکنی؟ تونی ایر گیجی؟ ما واللہ نہ سرپد نبوتیں۔ بچے، بچے موچ نکنی شما، ہاں؟ گونگ زن شما؟ ویل کہ شما رو کلاگی کتا۔ او شہر بیلش۔ توی بری ایر گی۔ ما؟ من رو، تو پاکیں تو کہ بس غریبی منا گندے۔ من رو، ترسی۔ تو، ترسو یک۔ برو بچا۔ من رو۔ بچا برو ٹوپا ایر گی بده بچا، کوان روان بازی کن، لیب کن شان۔ بچا ندرو، شما زانه نتونی سر کپی بری وقت ای ٹوپا ایر گیجی ندرو؟ ما تونیم بر سر کنار جه هست۔ باور مکن، تر نگو جه ها؟ شمبل، بلکہ چوکا راست گوشن۔ زانه چونه؟ من گوشم سوچ برن دگہ جای۔ بابا، ما پہ تو دگہ اچی واشی جای در گیجی ما شما گزارش گرے واللہ۔ گوشتگش قدیم راستی خبر چہ چوکاں بہش کن۔ من زانشون راست گوشن۔ ہوبے، ہوبے۔ ترونگوا، ترونگوا شمبل جیں ہائے دا، خبر نزورے تو نیک باسر برے، نلوٹی گزارش، نلوٹی زگال، بابا برے۔ اے ہوبے، شما پہ نیمون گشتے۔ کئے گوشی جین ہا؟ چہ جنی ہستیں؟ جنی۔ پدا شنو ورنا اردکوی نا۔ ما ای کنرک لوٹیں بجنیں دور بدیں کہ شاہن دگہ متورسن، ای ملک مردمان ہم متورسن، کودکان پچے جن بتورسن؟ جنی کہ نیستیں۔ بچا، بچکاں، شما مروچی می گزارش ہم ہستی، گندی ہم ای مزنی لوٹین کنر چطور ما شلہ پروشین و دور دیں۔ شما را ہم بازین ٹوپی رسی۔ بری ود منندی۔ بری یک کشی بنندی۔ شاباش۔ نو ٹوپ ہم کہ کجا روئے؟ او چے دگہ؟ کجا رو؟ برو، برو تو نیمو مکن۔ برو نہ، برو، برو، برو۔ برو جاہل، تو نیش کو۔ برو، تو ماریا۔ شما برای دیگه حشر و مدد کنیم. من ای گزارش بگر و چارم چیه کنیم. ما بیا. بریم؟ آه. بچن من جا. بزار برو. شرمه. رگه. سه، دو، یک. چیزی نکن. چیز توار بو. نگوشتن جی ها؟ جاہلی. اللہ تو ورام کپ ما مروچی. ڈوک، ڈوک شمی ہانی دکا، والش پیسر دنا. چی گوشی شما؟ کئے سنگ جائی دا؟ اوڑے شمبل، من ڈوک لاگی. وال چہ برزا ڈوک کپی، مردم آسمانی راب کت تو کئے؟ منی حال ہم چہ یاد کہ ڈوک جا ٹپی کو کپ زمین نا. تو دوربین چو باری؟ تو دوربین چو باری ڈوکا چو شپا تو نہ گندے؟ برو بچہ. چی خبر کنے؟ کئے گوشی کہ ادا سنگ جنہ؟ چہ سنگ ادا جنہ؟ چہ جن ادا ہستیں؟ شر، واجہ من چمان نگندہ. دوربینی و گندیتے. ما اوڑے ای تئی ہبر ہن زورو. دوربین ہن چالو کنو، شما درستان بیای بچارے. بارین کہ جنی ہے یا نہ. سنگ شما دی، اگہ ندی سو جنو ژندو کنو. ٹوپی بیا، ٹوپی بیا کہ تو ہن دیگہ ٹوپ مجن. ٹوپی جان نام مکش کہ من ورنایم. بیا. ادا واج وش چاری. اینگو بوشت. بودگر و دروگ نبندی. دروگ نبندی هنو. بچار. بچا. ادا ضربه کن جت. درسته؟ ادا کی آرجان یه چه من تپر برابر گپته، چه سیاه بازم دو که نگندت. دیدو؟ من نگا بودگر دروگ نبندی. تو بل تو، بلکہ شاہڑ یا چیزی ات. بل. لم، لم، لم. اما گوش من چم نزور نہ. تو بوش تو شی تصویر آہستہ یا شی جنونو. لم، لم. لم، لم. ادا تپر جتو. بیائی! بچہ کجا رپتی؟ چون شمارا؟ اوی! اوہو۔ ادا جنی بچہ ہو، بیائے۔ ترسوکاں۔ شمبل، تو گوشے جنی استیں، برو من توپ بیار۔ تی توپ بیاروں؟ رو۔ بدار تو، ہنی تی توپوں کہ یا۔ زانہ چونے؟ گڑ بیل، بچکانی آیاں، ما کنر کہ جت دور دا، پہ توپان بزو تو۔ تو تی سنگتاں باور کن بازی کنی۔ بلے بیل من شان پیش داروں، چند ضربه کو جنوں، تشان مترسن۔ دوری دے۔ بچہ! شر بچارے۔ ہچی نی۔ تو زوایاں۔ چی چیه؟ یا خدا، تر چون بو؟ های. چی ات؟ ہائے! شانک جیتا۔ بی بی، ادا کئے است؟ ناکو شمبل و مروارد کجا انت؟ تئی ناکو شمبل گیش تچگا نبیت، ہمے دوربین گون انت و فیلم برداری کنت و نزانہ چی کنت۔ مروارد شتہ مدرسہ، چوکان درس دنت۔ دگہ ہچ، تو نشتگئے؟ من وانگ ء نشتگوں، من زوری ہمشیگی، من شتوں لیب جاہ ناکو شمبل چارگ ء، اودا نہ۔ آ گیش تچگا نبی، اشکن چی انت؟ یہ ہمے چیزاں باگاں ما شتگیں چتگاں، من پت و لہتے نگن من وت اڈ کتہ تی وسرا داتگاں۔ دست درد نکنت۔ ہمے تئی پت انت دگہ، مئے فکر ہم پہ اشانک بہ بی، پہ شمبل بہ بی، شمبل کہ ہچ، بلے مروارد ء حقوق کہ دینتی، مروارد حقوق چی؟ یا ماہ دینتی، دگہ 10 ماہ دگہ نہ دینتی۔ نہ اگہ تئی پت مہ بیت، ما شدا کشتگ۔ شر، ما رونی، منی وانگ ٹیم نزدیک انت۔ برو، خدای میارہ، سلام برسے۔ یہ منی پساں پاس نہ، پسوک نہ، گوک، گوک زور جنا، تو بچار تو۔ چست کن۔ یہ دو دانگے پاس لاگر ہے۔ شہدور۔ ہاں۔ واجہ ہاں، شما نوہ توپ نتے مرچی؟ نہ۔ تئی گوہارزات جوسے اے ما گرے۔ من ہرچی گردوں ودی نبی کلام شیا با نہ۔ من صبح سرا محلہ شتوں کریچ کاپہ وا، کریچ کاپہ بند بیتہ۔ گوش نزانو زگال نی پچش نکتہ۔ یار جان و شمبل و نوٹوپ موٹوپ درست شتگ زگال رندا۔ بلے نزانو کو شتگ انت۔ زگال؟ زگال چی واسطہ؟ من وت 200 کیلو زگال ہستن نہ۔ یہ حیالانی گون نہ۔ مریضین ماتی ہستن نہ۔ زالکینے۔ ہر دمان آرا لوٹی نہ۔ تو بتر ہمی گوش کہ رم باکہ درد گیت۔ وش واجہ۔ واجہ اگہ تو گوشے من تر رسینا کہ ماتی حالی زاب نہ۔ اچھا، اچھا، ٹیرک اگہ یا پیم بی چون کناں، ہاں؟ چون کناں؟ یا خدا جان، تو رحم کن، پہ می بزگی بچا۔ اڑے کہ تکرم مکن۔ دلو ملاب نی ندرون، دلو مدرگ۔ چمشانک بدے مردمان پچے جمع۔ ہاں؟ شی بابو مارے ملک درکے۔ من چمشانک بدم؟ برو دیگه۔ اوہو، تو ود بچه چون مردم این که جمع، من پا دل پرتی خدا شاهد۔ برو۔ ہاں، تو من چوکے ڈولا کشانی شام بکا۔ شام بکا من چو ایلو۔ شامبک من چوکی جتہ گوٹ گوٹ کرتہ۔ من چوک موتی۔ شی دگہ چوکی بی پہ ما۔ بابا چیا خدا جتہ؟ بچی شاہ و رانچیا برکنے۔ شاہ خدا بو تو۔ چوک مرتہ دگہ چوک پہ ما چوکی بی تو۔ چی بدبختیه۔ تو ڈولی۔ شامبو کجا؟ چی بو؟ چوک مو۔ چوک مو۔ خدا شان۔ بابا، بابا، پدل چوک مرتا۔ پدل آن جا کنے کہ من چوک مو۔ او شی بابو ان درست نے ملک درکنتے۔ بچا، من دوربین ہمو شموشتہ ہاں۔ دوربین بزو بدے شاہی بگو رسینیت صدا سیما ہاں۔ ناکوباران یکی صحیح بکن۔ یا خدا شان۔ رسوا بوتے شامبل، رسوا۔ شامبل جلای وتا۔ دیگه رانی جلای وتا۔ من پہ اگه بگن من پہ مش جند۔ چی پہ یار 10 نفر من پہ ماشاءاللہ 10 نفر۔